السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد شعیب، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل خان زون۔ ساݙے دوست تہاݙے سامݨے ہک کبوتر دی پیشکش کریسن۔ ݙکھائے بھرا، کیڑھے کبوتر ہن ورائٹیاں؟ کاکا، اے کبوتر رکھی پئے۔ کبوتر چیک کر۔ 10,000 روپے دی کیویں؟ 7000 دا گھندا۔ چیک کر۔ ہاں، واہ واہ، سارے مر ڳئے۔ توں چیک کر، توں جو گھنݨ آیا کھڑے۔ کتنا، کتنا؟ کتنا بکری دا مناوڑا کتنا دے گا؟ ہاں۔ اے کبوتر ہے، پاگل آ۔ ہاں۔ اے جہاز ہے۔ اے جہاز ہے۔ ہاں۔ اے جہاز ہے۔ ہاں۔ ایہو جہاز ہے۔ ہاں۔ انہاں منہ وی جہاز ہے۔ اے کیا جہاز کھڑا ہے؟ اے بھائی جان جہاز ہے۔ اوں بری آ، ادھو انہاں بری۔ کیا بیٹھے، اے کیا ہے؟ اے اعلیٰ مینا بیٹھے۔ اے ہیلی کاپٹر ہے۔ اے ہیلی کاپٹر ہے، جوان۔ اے چیک کر۔ اے کیویں نہیں ہے؟ اے کالیا۔ اے آلیا ہے۔ ہاں۔ آلیا اٹا دے من۔ واہ بھئی واہ۔ چیک کر۔ اترو کہہ رہا ہے۔ اے چیک کر، اے۔ اچھا، اے بچہ، واہ واہ۔ ہاں، انہاں مول کی ہے؟ 5 روپیہ لے لو جان تھا۔ کتنا؟ روپیہ 8000 ہے تیرے واسطے۔ نہیں جی، اٹھ میرے واسطے۔ توں غریب بندہ ہے، کنگھی نہیں، نہیں، تیرے واسطے 8000 روپیہ ہے۔ نہیں باجی۔ کتنے؟ 20 روپیہ لے لو اور جان تھا۔ کتنے؟ 5000 دینا۔ 5 روپیہ دینا ہی۔ نہیں، اتنا۔ نہیں دینا باجی، یہ وہ چیک کر، پاگل، پوچھ تیرے کو مور ہے۔ مور ہے باجی، اوویں مور ہے۔ مور ہے، مور۔ چیک کر۔ ہاں بھائی، موٹر ہے نا، مول لینا ہی ہے۔ چیک کر مالک۔ پیا دکھا، جمع پیا دکھا۔ رے بتوا کی کوئی یو دیکھ۔ بھائی، یو دیکھ بھائی، ٹھیک وی۔ یو، یو نے دے دو۔ اے جا دی ہے۔ اے جا دی میں لے لو۔ اوئے۔ اے تیرے بچے نا مول کی ہے۔ الا اینو منجی۔ اچھا، کینے چیک کر، چیل ہتھ مار۔ چیل ہتھ مار، چیک کر۔ چل، اے کٹے جنگ بندے آرام نال۔ اے آرام نال، کٹے جنگ بندے۔ چیک کر، چیل ہتھ مار۔ ایرا بھرا ہے وے۔ کیندے ہن؟ ہاں۔ کتنا دا؟ ایا 20، ایا دیوانا، نٹ دیوانا۔ کتنا ہے؟ 20 ایا۔ کیا دماغ خراب ہے؟ ہاں۔ 50,000 روپے دا ہے۔ ہاں جی، اے ایمن اتنی 20 ہے، او نہیں۔ 30 لا، 30۔ اے لان، ون۔ اچھا، بکری چیک کر، تو اچھا نہ گھن سکدا بس، بکری چیک کر۔ باجی نے او۔ بارے وی ادھر بھائی کے کوئی دیکھ نہیں۔ بکری گا دے، گا، گا دے، گا۔ ہاں۔ ودی جانے کی سکدا ہے، پاگلا۔ چھوٹا وپاری ہے۔ بکری دا اے روپیہ 16,000۔ چاک دے، چاک، مڑ دے، مڑ دے۔ وے، وے، گچی، بس، بس، بس۔ وے، وے۔ گبھانے رہ کے چیک کرا۔ اترائے پھل۔ بس۔ اے، اینوں بچہ ہوواں نا جی۔ اترائے روئے، اترائے۔ اے جی جانے دو تین بچے نے، اوے ہوواں نا ہے۔ کتنا مہینہ ہے؟ اینوں آ چلی چیک کر۔ چلی ہے، انہاں بڈھی۔ کتنا مہینہ ہے؟ اینوں یا، اے آ مہینے بعد بچہ ہو۔ کتنے بھی ہیں؟ ہاں۔ کتنے بھی ہیں؟ ہاں، اوں پال۔ دیکھ میری ڳالھ سُݨ۔ ہاں۔ روپیہ گھنے 15,000۔ ہاں۔ 15 نہیں باجی، میں 20 ݙیوݨا۔ او میں 15,000 گھنے تیرے کولوں۔ اے بدھی۔ روپیہ 15 نہیں، 15 نہیں باجی، 20 ݙیوݨا ہے۔ دے لے وی کے بولو، ہاں، آر۔ نہیں، اے بتری نے۔ اے بتری ہے، تو اے نہیں مطلب۔ ہاں، ٹھپی دے، ٹھپی دے۔ ٹھپی دے، ٹھپی دے بس۔ ٹھپی دے۔ پاگلا، اوئے۔ پنج پھل لیندی ہے۔ ہاں جی، نہیں دینے۔ ہاں۔ اینا منہ دے، او، اے مرے۔ ݙند رہ ڳئے نا۔ ہاں، دے، اے بڈھی نے، او نہیں۔ ݙند ݙکھا۔ 40، 40 ݙند پورا ہے۔ اے بہو آنے ہن انہاں۔ اے بہو مٹی آ بے، میں لو انہیں۔ ہاں۔ اوئے ڳاں گھن، ڳاں، ڳاں۔ دماغ خراب ہے۔ ہاں، ڳاں گھن۔ ہاں، جن، یہی نہ نہیں، او، میرے لو، اے نہیں۔ ہاں، اے۔ تیری۔ ہاں، ڳاں گھن دے، 5000 ٹھپی دے۔ ہاں، بھیݨ پوجے دے۔ نہ، دے، دے، اللہ، تیرا میرا۔ آ، دے، بنا دے۔ اک 5000 ٹھپی۔ ہاں، یار، یہ میں دیویں نا۔ یہ دیویں۔ ہاں، پاݨی چت بھائی۔ دھیان نہ کرے، ڳاں دا قلعہ نہ تڑوا چھوڑا ہے۔ 2 لکھ جمع۔ ڳاں دا 2 لکھ۔ ڳاں چیک کر، چلی ڳاں مار۔ نہیں، نہیں، نہ، نیڑے نہ ون٘ڄو، نیڑے نہ ون٘ڄو، بس۔ ڳاں ݙراؤ نہ، ڳاں نہ۔ اے، اے، بھی۔ ایندا روپیہ ہے، کتنے لکھ جمع؟ میں جیب وچوں کڈھ دوں۔ ایندا کتنے؟ 2 لکھ۔ ہاں، ہاں، گھندے ہیں، 2 لکھ روپیہ اے وی وارے آندی تاں ٹھپی دے۔ 2 لکھ نہیں، نہیں، باجی، انجر ایا ݙیواں نا۔ 1.5 لکھ ݙیسوں، 1.5 لکھ۔ اے 1.5 لکھ ݙیواں نا۔ 1.5 لکھ ݙیسوں۔ اوں لن اروں دینا، ایاں ہی بوا نوں، اوں تے انہیں وچ لے ان are مار، انوں دوویں نہیں برائے۔ ٹھپی دے، ٹھپی دے، میں کو دے۔ ہاں، باجی۔ اے اتنے۔ کتنے؟ 5000؟ ہاں۔ باقی 20 ول ݙیوݨ دا۔ ہاں۔ چلو ٹھیک ہے، ہݨ تساں ونڄو۔ ونڄو۔ ہاں، ونڄو۔ ہاں، مور۔ باقی ملدے۔ اے 5000 یا مور لئی، او نہیں، ہاں، دینا نہیں لاوی۔ اے 5000 یا انو نہیں۔ چل، چل، چل۔ او ٹھپی ہے تاں پاگل آ۔ ٹھپی آ ڳئی، 1.5 لکھ دی مک پئی ہے۔ ہاں، 1.5 لکھ، ٹھیک ہے۔ 1.5 لکھ دی مک پئی ہے۔ سویرے نپسی 12 بجے۔ 45,000 ݙیسیں؟ ہاں، دمی دیوانا۔ دمی دیوانا۔ اور اے باہر بند کر۔ اور اے۔